messieurs les panélistes. Donc jusque-là, la première session prend fin, mais d'après les présents, le bilan du matin était un peu sombre. Le bilan n'est pas très rassurant, on n'est pas tous très contents. Mais pour changer un peu d'air, on va vous présenter l'activité d'une association de jeunes djerbiens installés à Tunis, qui ont essayé de rattacher les djerbiens à Tunis ou à l'étranger même avec leur tradition djerbienne, en organisant des concerts de musique traditionnelle et en portant le costume traditionnel. Je laisse la parole à M. Mohamed Ali Benid pour parler plus de leurs activités et vous présenter quelques extraits de leurs activités. نحكيو لكم توا على لي بروبليم تاع جربه وكل شيء. الحمد لله ما فماش دي بروبليم، احنا نطلبوا لي سوليسيون بور جربه. En fait, les soirées هذوما تاع الجربه نوستالجي هما دي soirées بداو من 2008. شنو هو البوت نتاعهم؟ سي بور ديفلوبي un peu l'image تاع les djerbiens dans le monde, في تونس، في la culture djerbienne, qu'est-ce que les traditions, pour rassembler les jeunes à leur culture avec les grands. Beaucoup de thèmes les événements. On a fait beaucoup des entretiens avec des gens qui s'intéressent à la culture djerbienne pour développer le problème. En fait, en général, les SAR, qui m'appellent la rupture entre les jeunes ou leurs parents. Le problème, les parents à la ils sont un peu éloignés de leurs parents. Donc, il y a une idée originale pour rassembler le même contexte djerbien. La bête sous le même thème, djerba nostalgie. Peut-être l'idée est de 2008. En fait, on est 3 organisateurs. أنا محمد علي بن معايا رؤوف حاج علي ومحسن حاج إبراهيم. كل واحد dans son domaine d'activité في خدمته في حاجات كل. Mais on s'est réunis في une idée معناتها originale pour développer un peu le culturel, l'animation dans beaucoup de thèmes. عملنا وصلنا توا 8 soirées à Tunis, 2 soirées à Paris. On était amateurs, s'est développé un peu côté professionnalisme, c'est un peu dans le cadre beaucoup plus développé. On a débuté par 100 personnes pour les premiers événements. Chaque événement peut réunir 1000-1200 personnes. شوفوا كيفاش ساعات il a été médiatisé في les chaînes nationales كما نسمع ومن بعد في حنبال وفي برشا قنوات. شوفوا ان اكستري نتاع لي زيفينمون في نسمع. تفضل. جدة المدينة الساحرة جزيرة الأحلام تسخر بالتراث والعادات والتقاليد التونسية المزيانة. التراث اللي يلزم يذكروه أولادنا وأحفادنا خاصة تونس تحتفل بالسنة الدولية للشرق. ماذا بينا نعرفوا أكثر عاداتنا وتقاليدنا ومعناتها بالتراث نتاعنا اللي شعروا أنا واحدة من الناس معناتها مجهودات النظافة اللي قاعدين يقوموا بها الناس الكل، لا أنا قاعدة فيها بشوية بشوية قاعدة تمشي للأكثر. وفي الإطار هذا من التعريف بالتقاليد الجربية نظمت الجمعية التونسية لنظافة وصيانة الشباب بالتعاون مع الغرفة الفتية الاقتصادية بالنصر التظاهرة الثقافية الفنية حانين جربة. الغرفة الفتية الاقتصادية بالنصر رأيت إنه كل مرة تاخذ جهة من الجهات، مرة دي أخذنا جهة جربة وجنوب باش نعرفوا البطولات التقاليد نتاعها. نشكر جنسية النصر اللي نظموا هذا الكلمات باش يعرفونا بالموسيقى والعادات والتقاليد، شوفوا اللبس التقليدي نتاعهم، نشوفوا تراثهم وحاجة ممتازة. وموسيقى جمال وجحفة وعروسة جربية هذه الأجواء اللي بدات بها سهرة جربة نوستالجية. سهرة حانين جربة عملت زادة باش تعمل برامج إعلامية وأعمال درامية ساهمت في إثراء المشهد الإعلامي والدرامي التونسي. شفنا إنه في رمضان نسمع أنقذ في ذلك قررنا باش نصدوا درع زوج من البرامج الناس تسمع انه ساهم في اثراء المشهد الاعلامي التونسي والمغربي. ونسيبتي العزيزه كيف نفس
كبير في اثار المشهد الدرامي المغربي. برنامج ناس نسمع بسيتكم نسيتي العزيزة كان لهم الشرف هذا خاصة وانهم نجحوا في استقطاب عدد كبير من المشاهدين داخل وخارج تونس في شهر رمضان. شيء يفرح العالم الكل، يفرحنا نحن كممثلين، يفرحنا نحن كفنانين قناصين في البلاد، ويفرح كل شخص زي نسمع شيء يشرف نسمع بالمشروع المولود اليوم سيدي العزيزة، وربي يتمم بالخير ان شاء الله. احنا نسعى باش يكون واحد يلقى متنافس معنا ما نتفرجش يلقى في راحته. الببليك زاد رد الفعل نتاعو زاد زيد تشجعنا زيد كثر المسؤوليه عليك. نفرح برشا الحكايه هذه اللي في ظهرها هكا فورمات تظهر معناها زي تروفيه هكا باش يعطى لازم نتعداو الفيديو اللي بعد في جوها برشا حب وتقدير للمجهودات اللي قاعدين يقوموا بها في نسمه. تعداو الفيديو اللي بعد ممكن احنا بعد نشوف كيفاش تعدات الفيديو. بالعكس التظاهرة هي اسمها جربة نوستالجي، الهدف منها تعريف التراث تاع جربة والجنوب الناس. أنا مانيش صغير وفي جدة فهموني لابسون وحدة صفراء قالوا لي معرسة وماكش معرسة قلت لهم مانيش معرسة لابسون وحدة صفراء وانتي لابسة وحدة صفراء كانوا يلبسوا معرس اوكي مش معرس مش انجاجي لا انا وليدتي هذه فيها دور صفراء وليدتي هذه فيها دور زرق. العمليه كل عمليه فلكلوريه. كان معرس ولابس وحدة صفراء معناتها صح فيا الموضوع هذا ما عنديش. تعال صغير هذا تكريم شفنا شنو الاعمال الدراميه والاعلاميه اللي من اثار الساحه الاعلاميه في تونس. باش نوريو برودكسيون صارت في اول تاع لي زيفينمون تاعنا، سي اون برودكسيون فينال. حبيت نشكركم الناس الكل ونشكر السي خالد اللي عطانا الفرصه في المنتدى هذا باش نقدموا رواحنا ونقدموا ليكيب جون باش نتعاونوا الناس الكل.
ونوريو لي بون كوتي نتاع الجلبه ولي بون كوتي الكرياتيفيتي نتاع لو جون في تونس وكل شيء. ونحاولوا معناتها بارتو لو مويان فماش معناتها ديما بالاكسبيريونس تاع الكبار وكل شيء اللي هما ينجموا يعاونونا ديما باغ لور زيدي باغ لور انوفاسيون باغ لور زاتوليي دينوفاسيون اللي نجموا نعملوهم. وهذا كل معناتها داخل كله في المبادرات تاعنا الناس كله باش يحسن معناتها من الكولتور والباتريموان والريشيس كولتوريل اللي عندنا في جلبه dans toute la Tunisie. C'est le but initial. Merci beaucoup. À très bientôt. Merci. Donc c'est l'heure du déjeuner. Par contre, je rappelle Monsieur Hossein Dimessi, Monsieur Miloud Difalla, Monsieur Soufiane Benahsine, Monsieur Ali Guena, Monsieur Ahmed Esmaoui, Monsieur Adel Galoul et Monsieur Hossein Jalal de joindre la salle de ce commission vers 15h ou moins le quart. Les autres, on revient à la salle principale vers 15h. Bon appétit à tous.